جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ناظرین، اج ساڈے نال ساڈے یوتھ، ساڈے نوجوان کہ جیہڑے ایں ٹائم کالج دے وچ، یونیورسٹی دے وچ اپنے سرائیکی بھراواں کوں تحفظ ڈیندے پئین۔ الطاف کلاچی صاحب ساڈے نال موجود ہن، جیہڑے کہ اپنی تنظیم کوں، اپنی اک باڈی کوں لیڈ کریندے پئین، چیئرمین ہن۔ انہاں نال گل بات کرینے آں، انہاں کول پچھدے آں کہ سرائیکی حوالے دے نال جیہڑا تساں کالج وچ یا یونیورسٹی دے وچ کم کریندے پئے وے، اوہدے نال ساڈی سرائیکی قوم دی جیہڑی یوتھ ہے، انہاں کوں کیا اویئرنیس ویندی پئی ہے، انہاں کوں کیا پیغام ویندا پیا ہے؟ کیونکہ اکثر اساں ڈٹھا ہے کہ لوگاں نے تنظیماں بنائیاں، کالج ہووے، یونیورسٹی ہووے، اور اوہ صرف اوندا ناں یوز کریندے نیں، اوکوں استعمال کریندے نیں۔ اکثریت دے وچ ایسا وی ہوندا ہے کہ بہت سارے غلط کم وی اوں تنظیم دی اوڑ دے وچ کیتے ویندے نیں۔ اساں انہاں کول جاندے ہاں، کیونکہ سرائیکی قوم، سرائیکی لوگ اولیاء کرام دی دھرتی تے رہن والے لوگ ہن، اوصیاء کرام دی دھرتی تے رہن والے لوگ ہن، اور سرائیکیاں نے ہمیشہ ہر دور دے وچ محبت اور بھائی چارے دا پیغام دتا ہے۔ تے الطاف بھائی، کیا آکھسو تساں، ایہہ کیوں تہاکوں کونسل بناون دی کوشش کیتی تساں؟ کیوں تہاکوں ضرورت پئی؟ ایہدے نال یوتھ کوں کیا پیغام ویندا پیا؟ یوتھ واسطے تساں کیا کریندے پئے وے؟ شکریہ جھوک ٹی وی دا۔ سب توں پہلے میں تہاڈا شکریہ ادا کرینا، جھوک ٹی وی دا شکریہ ادا کرینا کہ جیں ساکوں ایں پلیٹ فارم تے اپنے موقف رکھن the time دتے۔ تاں جیویں کہ تساں آہدے پئے وے یا تساں فرمائے کہ ساڈا ہک سرائیکی خطہ ایہو جیہاں ہے کہ جیہڑا بابے فرید دی دھرتی ہے، شاکر سائیں دی دھرتی ہے، پر امن دھرتی ہے، پیار کرن والے لوگاں دی دھرتی ہے۔ اوکوں اساں ایں چیز واسطے، کیونکہ بہت ساریاں تنظیماں ہوندیاں، کہیں وی سیاسی پلیٹ فارم دے اتے کم کریندیاں جیہڑا انہاں دی، لیکن اوہ بیسک جیہڑا ہے نا، جیویں کہ ہن میں سرائیکی ہاں، مدر لینگویج واسطے اساں کوئی اوندے وچ اوہ کم نہیں کر سکدے۔ تاں ایں واسطے میڈا، کیونکہ میں مادر علمی BZU وچ میں پڑھدا پیاں، اتھوں دا اسٹوڈنٹ ہاں میں، تاں کافی سارے تنظیماں وی ہن، اتھاں کونسلاں وی ہن بیاں، جیویں ساڈے پٹھان بھرا ہن یا بلوچ ہن، انہاں اپنے کونسلاں بنائے ہن، لیکن اتھاں سرائیکی کونسل دا نام و نشان وی کائے نہیں۔ اج توں تقریباً 2 سال پہلے ساڈے سینئر، جیہڑی پہلے ایکس کیبنٹ تھئی ہے، انہاں ایں چیز کوں اوہ کیتے کہ انہاں نشاندہی کیتی ہے یا انہاں کوں ایہہ چیز محسوس تھئی ہے کہ ساڈا اتنا وڈا خطہ، خطے دی سب توں وڈی یونیورسٹی، اوندے وچ ساڈی سرائیکی کونسل دی بنیاد بالکل ہے وی کائے نہ۔ اتھاں ساڈا سرائیکی ناں چاون والا یا سرائیکی کلچر شو بالکل کچھ ہے وی کائے نہیں۔ ایں سرائیکی کونسل دا، انہاں ایں چیز کوں جنہیں محسوس کیتے، ول ایندی بنیاد رکھی نے۔ لیکن ایندا مقصد کیوں ہئی؟ مقصد ایندا ایہہ ہئی کہ اساں خطے دی سب توں وڈی یونیورسٹی ہے، اتھاں ساڈا کوئی کلچر دی ریپریزنٹیشن کائے نہیں، ساڈا کوئی کلچر یا ثقافتی شو کائے نہیں تھیندا پیا۔ اساں اوہ کلچر شو وی کراؤں، کلچر شو توں بعد ساڈے جیہڑے سیاسی حقوق ہن، سیاسی حقوق حاصل کرن واسطے یا انہاں واسطے آواز بلند کرن واسطے ساڈا کوئی پلیٹ فارم کائے نہیں۔ بیاں اساں تنظیماں واسطے تاں بہت سارے ساڈے واسطے پلیٹ فارم ہن، اساں اتھاں آواز، صاف ظاہر ہے جد میں فرد واحد ہاں، میں اگر کہیں بئی تنظیم وچ ہوواں تاں میں سرائیکی خطے دی گالھ نہ کر اچھا، الطاف بھائی، اتھاں اک سوال ہے کہ سرائیکی کونسل دے وچ میکوں ذرا ڈسیسو، سارے ناظرین کوں ڈسیسو کہ ایندے وچ صرف سرائیکی لوگ ہن یا باقی زباناں بولن والے لوگ وی تہاڈے نال شانہ بشانہ کھڑے ہن؟ نہیں، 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 بالکل ایہہ جی کوئی گالھ کائے نہیں۔ لیکن ہن میں آپ حالانکہ بلوچ ہاں، میں سرائیکی بلوچ ہاں، میکوں ایں خطے جگہ دتی ہے، میرے ماں پیو، میرے نسلاں کوں اتھاں آ کے اساں اتھاں چینج تھئے ہاں، ساڈا ایں مٹی تے فرض ہے۔ میڈا اپنا ایڈوائزر ٹو چیئرمین جیہڑا ہے اوہ جٹ ہے، چوہدری عمر جٹ۔ ایں خطے چ کوئی وی اوہ زبان بولن والا ہے، پٹھان ہے، پنجابی ہے، سرائیکی ہے۔ سرائیکی کونسل دا منشور کیا ہے؟ ایندے نال مطلب لوگوں کوں کیا، مطلب اکثر اساں ڈٹھا ہے، کیونکہ میں اکثر ڈٹھا ہے کہ تنظیماں کالج یونیورسٹی دے جیہڑیاں بندیاں ہن، سب توں پہلے تاں بلکہ میں دعا گو ہاں کہ اللہ رب العزت ایسے لوگوں کوں ہدایت دیوے کہ یونیورسٹی اک تہاڈا علم دا گھر ہے۔ مطلب تساں جتھاں علم حاصل کریندے وے، کالج ہووے، یونیورسٹی ہووے، اتھاں ونج کے تنظیماں بنا کے لوگ اوکوں غلط مطلب اوکوں یوز کریندے نیں، غلط اوکوں استعمال کریندے نیں۔ آیا کہ سرائیکی کونسل جیہڑی ہے، ایندے وچ اور باقی تنظیماں وچ فرق کیا ہے؟ ہاں، بالکل تساں صحیح آکھیے، لیکن میں تہاڈی تھوڑی جی تصحیح کریندا ونجاں۔ ایہہ کوئی وی چیز ہے نا، سٹوڈنٹ پولیٹکس، ایہہ صرف اساں بعض اوقات اکثر لوگ ایہہ بلیم کرن صرف سٹوڈنٹ کوں کہ سٹوڈنٹ ہی لڑائی یا تشدد دے راہ تے آندن۔ ایہہ ہر جاہ تے تشدد سائیں۔ ایہہ ڈیکھ گھنو تساں، ایون کہ ہن ساڈے جیہڑے پڑھے لکھے لوگ ہوندن، طبقہ ہوندے، ساڈے لیڈران ہوندن، تشدد اتھاں وی ہے، اسمبلیاں ڈیکھ گھنو اتھاں وی ہے۔ سٹوڈنٹ کوں، ایہہ سٹوڈنٹ بعض اوقات یوز تھی ویندے یا کہیں وی تنظیم نال تعلق ہوندے، میں ایں چیز دے دے اگینسٹ ہاں بذات خود، لیکن ایہہ مسئلے مسائل ایندے وچ بہت سارے فیکٹر ہوندن کہ او کیوں ایں راہ دے اتے آندن۔ لیکن سرائیکی کونسل، جہاں تک سرائیکی کونسل دا تعلق ہے، الحمدللہ ساڈا تعلق ہی اوں مٹی نال ہے جیندے وچ کوئی انتشار یا ایں چیز دا کوئی ہے وی کائنا۔ لیکن اساڈا مقصد سب توں وڈا منشور پچھے تساں، منشور ایہہ ہے کہ اپنے کلچر کوں اساں ریپریزنٹ کروں۔ الحمدللہ، الحمدللہ، 2018 وچ بنیاد رکھی گئی۔ 18 توں بعد پورا سال تھی گیا یونیورسٹی تہاکوں پتہ ہے آف ہے، اوں تے 2019 توں آف ہے۔ ہک سال دے وچ وچ اساں ڈو بہوں وڈے گرینڈ کلچر شو کروائن BZU وچ، جیہڑے تاریخ وچ کدہیں نہ تھئے سرائیکی کونسل دے پلیٹ فارم تے۔ حالانکہ 1975 دی بنی، لوگ اکثر آہدن کہ سرائیکی کونسل دی اتھاں بنیاد رکھن دی کوئی ضرورت کائے نہیں، کیونکہ سارے سرائیکی ہن 70%۔ نہیں، جب اساں سرائیکی کونسل دی بنیاد رکھی، اساں کلچر شو وی کروائن۔ اوں توں بعد ساڈے جیویں مسائل بندن، کہیں وی ساڈے نویں سٹوڈنٹ اکثریت تہاڈی یونیورسٹی دے وچ تساں کیا سمجھدے وے کہ اکثریت دے وچ کیہڑی زبان بولن والے لوگ زیادہ اتھاں تعلیم حاصل کریندے؟ بالکل، جیویں خطے دی سب توں وڈی یونیورسٹی ہے، اتھاں سرائیکی خطے دی یونیورسٹی ہے، تاں سرائیکی خطے دے ہی لوگ ہوون، سرائیکی ہی ہوون۔ تاں اوندے وچ جیویں ہی ساڈے نویں سٹوڈنٹ آندن، جنہاں دے ایڈمیشن تھیندن، انہاں واسطے ساڈی کیبنٹ وچ باقاعدہ ہک یونٹ ہوندے جیہڑا انہاں دی رہنمائی کریندے۔ ہاسٹل ایشو ہوندن، فیس دے ایشو ہوندن، یا کوئی سٹوڈنٹ فیس نہیں دے سکدا، ایون کہ باہر ساڈے وسیب دے کوئی وی آیا ودے، اوکوں بلڈ ضرورت ہے، اساں اپنی کونسل وچوں اوندے نال، کونسل وچ ساڈا پلیٹ فارم ہے، اوکوں بلڈ ارینج کروا کے اوکوں ملدے ہیں، دیندے ہیں۔ بعد وچ کوئی آندے اتھوں مریض ہے، جیویں کہ ہن میں لیے توں ہاں یا کوٹ ادو توں ہاں، یا کوئی دوست DI Khan توں ہے، اوندا اتھاں کوئی جانن والا کائنی، او کوئی ہاسپٹل وچ آیا ودے، اوندی کوئی رہن دی جاہ کائنی، اساں اوکوں او وی دینے۔ ایون کہ اساں سوشل ایکٹیویٹیز ہے نا، جیہڑے وسیب دے مطلب خدمت، اساں او وی کرینے ایں پلیٹ فارم توں۔ لیکن میں ایندے نال نال سب توں پہلے اپنے اسلام آباد جیہڑے سرائیکی کونسل ہے یا لاہور ہے، انہاں کوں اپریشیٹ کریساں اور انہاں ایہہ چیز اتھاں باور کرائی ہے۔ لیکن انہاں کوں میں ایہہ we message دیساں کہ تساں ساڈے وڈے بھرا ہیوے، تساں ساڈے وڈے بھراواں والی جاہ تے ہن تھوڑا جیہاں کونسل کوں نا اپنے سیاسی ایشوز، سیاسی ایشوز the مطلب ایہہ نہیں کہ تساں سیاسی پارٹی بنا گھنو، نہیں۔ سیاسی ایشوز the مطلب، مقصد ایہہ ہے کہ جیویں ہن ساڈے اسلام آباد بھرا کھڑن، اگے وی انہاں سٹرائیک کیتی ہے، تاں سیکریٹریٹ واسطے یا صوبے واسطے ساکوں نال ملا کے اتھے اسلام آباد سٹرائیک کرن۔ ساڈے سیاستدان جیہڑے اتھوں ویندن، انہاں دی ایسی پتہ نہیں نندر ہے یا او ایسے او مدہوش ہن، اسلام آباد ونج کے سم ویندن۔ او سوڑ پا تے ستے پئے۔ ستے سر، انہاں کوں پتہ نہیں کہ جی او میں تاں ہن اگوں کجھ 5 سال مکسن تے ول آسن تہاڈے کول ووٹ گھنن واسطے۔ ول آسن۔ تاں میں انہاں کوں ایہہ میسج دیساں کہ او اتھاں ساڈی پگ بنھ او کرن، وڈے بھرا ہن، اتھاں کرن، سٹرائیک وی کرن۔ اتھوں سیاستدان جیہڑے ہن نا ساڈے، انہاں کوں محسوس تھیوے کہ ہن اتھوں دا نوجوان۔ اچھا الطاف بھائی، ایں موقع تے ڈو سوال میں تہاکوں ضروری سمجھدا۔ اکثر لوگ جیہڑے ساڈے سرائیکی بھرا ہن، ساڈی یوتھ، کیونکہ تساں ساڈا مستقبل ہو، بالکل۔ تساں ساڈا سرمایہ ہو، تہاڈے وچوں ہی جج بننے، تہاڈے وچوں ہی مطلب SP بننے، تہاڈے وچوں ہی جنرل کرنل بننے۔ بیسک جیہڑا یوتھ ہوندی ہے، او ملک دا سرمایہ ہوندا ہے، اثاثہ ہوندا ہے۔ اکثر لوگ، پڑھے لکھے لوگاں کوں میں اکثر ڈٹھا ہے کہ او سرائیکی الواون توں انہاں کوں شرمندگی محسوس تھیندی ہے۔ تے ایں بارے تساں کیا پیغام دیسو؟ سب توں وڈا میسج وی میڈا ایہہ ہے۔ دیکھو نا سئیں، میں سب توں پہلے سرائیکی ہاں، ٹھیک ہے نا؟ میڈا مقصد یا کونسل دا مقصد ایہہ ہے کہ ساڈے اندر ہک جیہڑی قوم پرستی بیسیکلی کوئی گندی چیز نہیں۔ دیکھو، حضور پاک صلی اللہ علیہ وسلم جس ٹائم مکے توں مدینے گئے، مکے کوں کیا آکھے نے؟ مکہ، میکوں توں وی عزیز ہے، میکوں اپنی قوم وی عزیز ہے، لیکن میکوں حکم الہی ہے کہ توں مدینہ ہجرت کر ونج۔ او آپ صلی اللہ علیہ وسلم نے مدینہ ہجرت کیتی۔ قوم جیہڑی ہے، ایہہ قوم پرستی، ایہہ کوئی غلط چیز نہیں، ایہہ کوئی پازیٹو وے اچ تساں اساں دیکھوں تاں ایندے اچ اساں اپنی قوم واسطے، ہاں، میں دیکھو جج بیٹھا، میں اپنے حلقے واسطے یا ایون کہ اپنے لوگاں واسطے کیا کر سکدا، جتھوں وی میکوں بینیفٹ ملے، سب توں پہلے میں اتھوں او کراں۔ ایہا چیز جیہڑی ہک آہدے نا جھجک ہے، ایہا اساں ختم کرن واسطے کونسل ہے، لوگاں کوں شعور دیوں، اپنے جیہڑی اتھاں میرے خیال ہے جھجک نہیں ہے، ایہہ لوگ سمجھدن کہ اساں بئی زبان کوں الوا کے اپنے آپ کوں وڈا ثابت کرینے آں کہ اساں، مثال ہے کہ میں ہن سرائیکی الویندا بیٹھاں، میں اگر اردو الویساں تے میکوں پر نکل آسن، ایسی کوئی گل کائنی۔ تہاڈی جیہڑی ماں دی زبان ہے، تہاڈی شان و شوکت اپنی ماں دی زبان دے نال ہے، اپنی مٹی دے نال ہے، مطلب اپنے کلچر نال، اپنے وسیب نال ہے۔ جی، میں اکثر دوستاں کوں آہدا رہیا نا، میں آہدا کہ دیکھو، ساکوں ماں جیہڑی جھولی اچ لوریاں دیندی ہے، جیہڑی زبان اچ، اساں اوندا قرض نہیں لہا سکدے۔ لیکن گال ایہہ ہے کہ ایندا مقصد ہے اتھوں ہی سیاستدان بنن، ایں کونسل وچوں ایں سٹوڈنٹ ہی سیاستدان، جج، لیڈران، سب کجھ بیوروکریٹس یا بہوں وڈے وڈے افسر بنن۔ جس ٹائم اے اپنے اتے کلچر، سرائیکی کلچر اڈاپٹ کر گھنسن، تاں ساڈا عام جیہڑا ان پڑھ طبقہ ہے نا، او جھجک محسوس نہ کریسی یا اپنے آپ کوں شرمندگی محسوس نہ کریسی سرائیکی سڈواون تے یا سرائیکی الواون تے۔ کہ میں اگر 100 بندے چ بیٹھا، میں سیاستدان ہے کوئی، اتھاں آکھے کہ میں سرائیکی ہاں، میں سرائیکی حقوق واسطے کم کریندا پیاں، یا جو وی ہے مطلب اپنے، لیکن میں پاکستانی وی ہاں۔ اوں توں پہلے میری اک قوم ہے، میری شناخت ہے، میری اک ماں بولی ہے، اتھوں میں جم پل گیا، تاں ول اے سارا کجھ ختم تھی ویسی انشاءاللہ۔ ساڈی اک او جے ہے۔ انشاءاللہ الطاف بھائی، منزل بڑی قریب ہے۔ اچھا، میں ہن اگلے سوال تے ویساں، اگلا میرا آخری سوال ہے۔ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ پورے پاکستان دی آواز، ملتان دی آواز۔ جھوک ٹی وی جیہڑا کردار ادا کریندا پئے پورے پاکستان دے وچ، ہر زبان دی نمائندگی کریندا پئے، مطلب ہر زبان بولن والیاں دی۔ خاص طور تے ساڈے سرائیکیاں دے کوئی وی مسائل ہوندے ہن، او بلوچستان وچ ہوون، کراچی چ ہوون، وسیب وچ ہوون، کتھائیں وی ہوون، الحمدللہ جھوک ٹی وی سب توں پہلے اوندی خبر وی لیندا ہے اور اوندا نوٹس گھندا ہے۔ تساں کیا سمجھدے وے، جھوک ٹی وی جیہڑا کردار ادا کریندا پئے، ایندے بارے تساں کیا آکھسو؟ ڈیکھو سئیں، میرے کولوں تاں الفاظ ہی کائنی جیہڑے تہاڈے واسطے میں ہن شکریہ ادا کراں۔ تساں ہک مسیحا دے طور تے کم کریندے پئے، کیونکہ دنیا اتنی ایڈوانس تھی چکی ہے کہ دنیا کوں ایں چیز دے، مطلب کہ ہن اردو دا دور ہے یا اردو، ہر تساں اردو چینل بنا سکدے ہاوے، تساں ایندا ناں وی رکھے جھوک ٹی وی، اوں توں بعد تساں ایکوں سرائیکی اچ، مطلب سرائیکی خطے واسطے جو وی ہے کم کریندے پئے وے، تاں تہاڈی عظمت کوں سلام ہے۔ اساں ایہو کجھ تہاڈے واسطے دعا وی کر سکدے ہیں، لیکن اوندے باوجود سرائیکی کونسل تے میڈی ذات دے حوالے نال جتھاں جو تعاون دی ضرورت ہوسی، میں انشاءاللہ ہر تعاون تہاکوں جو ممکن تھیسی میں کریساں انشاءاللہ۔ الطاف بھائی، آخر دے ساڈے ڈیکھن والے ناظرین کوں کوئی مٹھا جیہا، پیارا جیہا، سوہنا جیہا پیغام۔ سئیں، پیغام ایہو ہے کہ تساں اپنے آپ کوں، ساکوں وی سپورٹ کرو، اپنے آپ کوں وی شناخت جیہڑی ہے نا، او نہ، ہن اتھاں کوئی وی خطے اچ رہن والا ہے، او پنجابی ہے خطے نے، لیکن ایں خطے ساکوں جگہ ڈتی ہے۔ ہن ساڈے ماں پیو اتھاں ہن، وڈکے ہن، ساکوں ہی جھا ڈتی ہے بہن کھڑن دی، یا ساڈی اے بولی ہے، ثقافت ہے، بہوں پیارا پرامن او ہے خواجہ فرید دی۔ الطاف بھائی، ساڈے اے سرائیکی وسیب وچ نا اک بہت بڑا مسئلہ ہے، اوندے تے بہوں گھٹ لوگ ڈسکس کریندے نے، بہت بڑا مسئلہ ہے۔ ساڈے سرائیکی وسیب دے وچ الیکٹرانک میڈیا، پرنٹ میڈیا ساڈا بہت زیادہ کمزور ہے۔ اج سوشل میڈیا دا دور ہے، ساکوں چاہیدا ہے کہ اساں، مطلب، کوئی وی شخص سرائیکی دے اتے کم کریندا پئے، او کتھائیں وی کریندا پئے، او مطلب ادب دے حوالے نال کریندا پئے، او شاعری دے حوالے نال کریندا پئے، او صحافت دے حوالے نال کریندا پئے، ساکوں چاہیدا ہے کہ اساں اوکوں پروموٹ کروں، تاکہ اساں اپنی زبان کوں پروموٹ کروں۔ ساڈی آواز بیرون ملکاں تک ونجنی چاہیدی ہے، ساڈی آواز حکومت بالا تک ونجنی چاہیدی ہے، ساڈی آواز ایواناں تک گونجنی چاہیدی ہے۔ جیہڑے ایواناں دے وچ او کناں دے وچ کپاہ پا کے ڈورے تھئے بیٹھن، انہاں تک جب تک ساڈی آواز نہ پہنچسی تے یقیناً اساں، مطلب، حق نہیں سے گھن سکدے۔ تے ایں بارے دے وچ تساں کیا سمجھدے وے کہ میڈیا کیوں کمزور ہے، ساکوں میڈیا واسطے کیا کرنا چاہیدا ہے؟ ڈیکھو سئیں، ایندیاں بہوں ساریاں وجوہات ہن۔ جیہڑی بیسک وجہ ہے نا، میں تے ایہا سمجھدا کہ ساڈا جیویں صوبہ ہے، ساڈا ہک نمائندگی کائنی ساڈی ملک اچ۔ جس ٹائم ساڈا صوبہ بنیا، ساڈی ہک نمائندگی ہوسی، تاں اوندے اچ ساڈے بہوں سارے مسائل یا یعنی جب تک ساڈا صوبہ نہیں بندا، اساں کوئی گل نہیں کر سکدے۔ اوں توں پہلے ساڈی قوم کوں چاہیدا ہے کہ جیہڑے ساڈے کول چھوٹے چھوٹے پلیٹ فارم ہن، انہاں کوں اساں پروموٹ کروں۔ پروموٹ کرو۔ اوں توں پہلے جتنے وی چھوٹے چھوٹے لوگ کم کریندے پئے ہن، سوشل میڈیا تے کم کریندے پئے ہن، ویب چینلاں تے کم کریندے پئے ہن، اساں انہاں کوں پروموٹ کروں۔ اساں 70,000 ویڈیو، 70,000 چیزاں ڈیلی دیاں شیئر کریں جیہڑیاں بے مقصد ہن۔ بالکل۔ اساں او مقصد والی چیز کوں کیوں نہ شیئر کروں؟ اج مثال ہے کہ ساڈے الطاف بھائی the interview تھیا ہے، ایکوں اگر اساں زیادہ توں زیادہ شیئر کریسوں تے ساڈی پوری قوم دی نمائندگی ہے، ساڈے خطے دی نمائندگی ہے۔ بالکل ایویں تساں جیویں آہدے پئے، میں ایہو ول وی ایہا آکھساں، سب توں پہلے صوبہ گھننا کہیں، اساں گھننے، ساکوں پتہ کائنی کہ ساکوں او جیویں آہدن نا، او بعد وچ کوئی پتہ نہیں نازل تھیسی، صوبہ ساڈے تے نازل تھیسی، اوندے واسطے کوشش کرنی ہے۔ اے حقوق ساڈے اوں ویلے جیویں تساں آہدے پئے وے، اے کیویں چیزاں پروموٹ تھیسن؟ صوبہ جس ٹائم ہوسی ساڈے کول، ساڈی شناخت ہوسی۔ صوبہ کڈاں ملسی؟ جنے اساں اٹھسوں، جنے اساں سجاگ تھیسوں۔ اساڈے اچ ہک تڑپ پیدا تھیسی کہ ساڈی شناخت ہونی چاہیدی۔ ایں واسطے ساکوں اپنی شناخت واسطے وی کم کرنا چاہیدا ہے۔ تاں اوں توں بعد انشاءاللہ ایں واسطے وی کہ جیہڑے ایں شناخت کوں اجاگر کریندے پئن اور ایں ساکوں اٹھاون واسطے انہاں کوں وی پروموٹ کرنا چاہیدا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی الطاف بھائی۔ اور ساڈے نال سرائیکی کونسل دے ہک بئے وی نوجوان موجود بیٹھے نے، اساں انہاں نال وی گال کرینے اور انہاں کول پچھنے آں کہ تہاڈے کول عہدہ کیا ہے اور تساں کیا سمجھ کے ایکوں لیڈ کریندے پئے وے اور کیا کیا لوگاں کوں تساں اویئرنیس ڈیندے پئے وے؟ جی، السلام علیکم۔ میں شکریہ ادا کرنا جھوک سرائیکستان دا جنہیں ساکوں ٹائم ڈتا ہے۔ میرا نام ندیم ضیاء سورانی سے، ڈپٹی جنرل سیکرٹری سرائیکی کونسل BZU Multan توں میں تعلق رکھدا۔ چیئرمین منی صاحب دا شکریہ ہے کہ شکریہ ادا کرنا، انہاں ساکوں عہدہ ڈتا ہے۔ اساں آپ سرائیکی ہیں، ساڈی مٹی سرائیکی ہے، ہر شے، اساں سرائیکستان دے ہیں، سرائیکستان دے حق وچ ہیں، کیونکہ ساڈی زبان سرائیکی ہے، ساکوں شمار پنجابی کیتا ویندا ہے۔ ساڈا حق ساکوں نہیں پیا ملدا۔ تے بعض لوگ جیہڑے یونیورسٹی دے وچ تساں جیہڑی مطلب ایہہ سرائیکی حوالے دے نال جیہڑی تنظیم بنائی ہے یونیورسٹی دے وچ، ایندے نال تساں کیا لوگاں کوں اویئرنیس ڈیندے پئے وے؟ اوندے وچ تساں کیا سمجھدے وے کہ کیا سرائیکی قوم دی جیہڑی یوتھ اتھاں پڑھدی ہے یا جیندے نال کوئی مسئلہ ہوندا ہے، جیندے نال کوئی پریشانی ہوندی ہے، کیا تساں سمجھدے وے کہ تساں لوگ انہاں دے کم آندے پئے وے؟ جی ہاں، بالکل، کیوں نہ سائیں، سرائیکی کلچر کوں اساں شو کرانا چاہندے ہیں، کیونکہ بعض لوگ انج ہن کہ جیہڑے ہن سرائیکی، اپنے آپ کوں سرائیکی نہیں سڈواونا چاہندے، نہ ہی او سڈیندن کہ او اردو بولیندن یا سرائیکی بولن وچ یا سرائیکی آپ کوں سڈواون وچ شرمندگی محسوس کریندن۔ انہاں کوں چاہیدا ہے کہ انہاں دی زبان ہے، اساں اوں کلچر کوں پروموٹ کروں تاکہ او اپنے آپ کوں سرائیکی سڈواون تے ساڈے نال تھیون، تاکہ سرائیکیاں کوں انہاں دے حقوق مل سکن، سرائیکیاں کوں انہاں دا پتہ لگے کہ ملک وچ، پوری دنیا وچ کہ اتھاں کوئی قوم سرائیکیاں دی وی ہے، سرائیکی وی ہک زبان ہے۔ حالی تائیں تاں پتہ ہی بندیاں کائنی، اگر ایڈے آڈے بنے جائیں تے ونجو تاں سرائیکیاں کوں جاندا ہی کوئی نہیں۔ او پچھدن پنجاب وچوں آئے وے، کتھوں آئے وے؟ سرائیکستان دا، سرائیکیاں دا ناں ہی کائنی۔ اساں ہک سرائیکیاں دی خاطر، سرائیکی دے ناں دی خاطر، سرائیکی دے کلچر دی خاطر اساں سرائیکی کونسل بنائی ہے، تاکہ بندیاں چ اویئرنیس پیدا تھیوے، انہاں کوں سرائیکی دا پتہ لگے کہ سرائیکی وی طرح دے نہیں خطے دے ہن۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، سرائیکی کونسل دے نوجوان ساڈے نال گفتگو کریندے پئے ہن اور الطاف بھائی ان کوں لیڈ کریندے پئے ہن۔ اور میں تھوڑا جیہا ڈسیندا ونجاں کہ ساڈی یوتھ، ساڈے نوجوان ساڈی دھرتی دا سرمایہ ہن، بلکہ ہر جگہ دے اتے یوتھ جیہڑی ہے بہت طاقتور ہوندی ہے، کیونکہ او یوتھ دے وچوں بڑے بڑے آفیسر نکلدے ہن۔ تے یوتھ ہمیشہ پیار دا پیغام دیندی ہے، محبت دا پیغام دیندی ہے، کیونکہ جیہڑی ساڈی دھرتی ہے، سرائیکی دھرتی، سرائیکی مٹی، سرائیکی مٹی یعنی شاہ رکن عالم سرکار دی دھرتی ہے، شاہ شمس سرکار دی دھرتی ہے، بہاؤالدین زکریا سرکار دی دھرتی ہے، خواجہ غلام فرید سرکار دی دھرتی ہے، ایہہ صوفیہ دی دھرتی ہے، ایہہ اولیاء کرام دی دھرتی ہے۔ تے ناظرین، ساڈے نال بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن ساڈے نوجوان، سرائیکی کونسل دے نوجوان ہن اور ماشاءاللہ بڑا اچھا کم کریندے پئے ہن۔ انہاں دا جذبہ بڑا اچھا ہے کہ ساڈے سرائیکی بھرا کوں اگر خون دی ضرورت ہوندی ہے، اساں خون ڈیندے سے۔ ساڈے سرائیکی بھرا کوں کسے قسم دی کوئی وی پریشانی ہوندی ہے تے الطاف بھائی آہدے پئے ہن کہ اساں انہاں دے نال کھڑے ہوندے سے۔ آخر دے وچ ایں شعر دے نال میں اجازت چاہساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ واہ، واہ۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ ول حاضر تھیساں ہک نویں پروگرام دے نال۔ ہن ڈیسو اجازت اور ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔